پدا باز کو۔ بلے گیشتر باز۔ اے سک۔ گیشتر باز۔ اے وہی نو بس، نو بس، نو بس۔ کیپٹن گوٹا بس۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی من نظر آباد بازار چکریں، موسم سک وشیں و چکریں، ما دو جست مردم کنیں، دیریں جست نہ کتا، مردم بارے مرچی جواب دیاں، گڑا مئے ہمراہداری بکنے گوں۔ مرچی من ہمراہ گوں واجد صالح و ورامیں بازار جست کنے، بارے چیز جواب دیاں۔ سائیکل چیچو گیراں؟ چاراں۔ چار گیراں۔ اچھا، دگہ بلوچی جستے ہستیں، چنک، لاکوٹ، مچ، اے چی چی گوشاں؟ چنک۔ چنک، چنک، لاکوٹ، مچ۔ چنک، لاکوٹ، مچ۔ چنک و لاکوٹ، ایشاں پرک ہست نی؟ اے سوالا من زانت نکی۔ اے بلوچی جستی۔ من زانت نکی شیا۔ نزانے؟ تو زانے؟ چنک و لاکوٹ نزانے؟ منت واراں۔ سائیکل گرتی چو مام؟ سائیکل ہے؟ ہاں۔ 70 ہونڈا گوشو۔ آٹھ سائیکل گوشو۔ گیر چو پھر؟ الگ الگ ہاں۔ ہاں؟ ہاں، الگ الگ ہاں۔ باری؟ 70 الگ ہے۔ ہاں۔ ہونڈا الگ ہے۔ ہاں۔ چون، چون آ گڑا؟ چچو گیر پھر؟ 70 سے ہاں، ہونڈا چار ہاں۔ ہونڈا چار ہاں۔ ہاں۔ اچھا، یا چیزی ہستے بلوچی چیزی۔ ہاں۔ چنک، لاکوٹ، ہاں۔ مچ۔ ہاں۔ یہ چی چی ہاں؟ چنک، لاکوٹ، مچ۔ مچ۔ چنک و مچ یکی چیزاں۔ چنک و مچ یکی چیزاں۔ یکی چیزاں۔ لاکوٹ۔ لاکوٹ، لاکوٹ ڈوپگا گوشاں۔ ابے۔ ہما بلا لاکوٹ۔ ہما بلا ڈوپگا گوشاں۔ ہاں، ڈوپگا گوشاں۔ منت واراں۔ سائیکل چچو گیراں؟ سائیکل؟ چار گیراں۔ چار گیراں۔ ہاں۔ چنک و لاکوٹ تو زان چیا گوشاں؟ چنک و لاکوٹ مچ۔ چنک و لاکوٹ؟ چنک لاکوٹ مچ۔ چنک و لاکوٹ مچ۔ ہاں۔ ای واجہ ای دے گڑے سچ میں۔ چنک، چنک یک کسی چنک چیا گوشاں لاکوٹ؟ چنک گوشی آکوٹ ہے نا؟ چنک آکوٹ۔ آؤ، آکوٹ چاکوٹ سر کتا نا۔ آؤ۔ چنک آکوٹی۔ آؤ۔ آکوٹ چنکی۔ آکوٹ نا؟ ہاں۔ چنک جام دے کا۔ آؤ نا۔ اے چی روٹی؟ سائیکل چچو گیر ماں پھر؟ سائیکل یک گیرے پھر پھر۔ یک گیرے پھر سائیکل ہاں، پکا؟ ہاں۔ چرے بلوچی جستی نا؟ ہاں۔ یہ چنک، لاکوٹ، مچ۔ یہ چی چیا گوشاں؟ چی من ہم چنک چیا گوشاں، لاکوٹ چیا گوشاں، مچ چیا گوشاں؟ یہ میں ابے، یہ تو ہے۔ چنک کش نہ کتا؟ لاکوٹ۔ مچ۔ مچ چیز مچ بھی ہوشے نا چے؟ مچ۔ مچ۔ چیا گوشاں؟ مچ چیز مچ کنے تو مچ نہ شکے۔ چیزی مچ کنے مچ گوشاں۔ لاکوٹ گڑا۔ آکوٹ ہمیں گند گسڑ کا۔ لاکوٹ۔ لاکوٹ دیکھے چنو یہ نہ کو۔ ہاں؟ یہ نہ کو۔ ہاں۔ موٹر سائیکل چچو گیر پھر؟ سائیکل چار گیر، یک کی پہ۔ چار پہ نی؟ موٹر سائیکل۔ ہاں۔ چچو گیر پہ؟ ہاں۔ موٹر سائیکل چچو گیر پھر؟ چار گیر۔ گڑا اے بلوچی دگہ جستے چنک و لاکوٹ۔ چنک و لاکوٹ۔ مچ چیا گوشاں؟ مچ دردنی پپکا۔ لاکوٹ۔ مہربانی۔ سائیکل چچو گیر پھر؟ سائیکل یکے پہ چار ماہ۔ چار ماہ یکے پھرے؟ ہاں۔ یہ تو زانت وا۔ سارا یا بلوچی جستے تر بکی؟ ہاں، بارے۔ چنک، لاکوٹ، مشت۔ مشت؟ مچ چیا گوشاں؟ چنک؟ چنک و لاکوٹ مچ۔ اے یکیں چیزی۔ درو یکیں چیزی؟ ہاں۔ منت وار۔ سائیکل چچو گیراں؟ سائیکل چار ہاں۔ چار گیراں سائیکل ہے؟ ہاں۔ اے چنک و لاکوٹ دانے؟ چنک و لاکوٹ مچ چی چیا گوشاں؟ ہاں؟ اس سائیکل چچو گیر ماں پھر؟ چار گیری۔ سائیکل چچو گیر پھر؟ چونے گیر جند یکے۔ ہاں۔ بلے مطلب چار گیر شی مان کنگ بی۔ مان کنگ بی؟ آؤ۔ چنک و لاکوٹ دان چیا گوشاں؟ چی؟ چنک لاکوٹ مچ۔ چنک و لاکوٹ مچ؟ ہاں۔ مچ مطلب باز۔ مچ باز۔ آؤ۔ چنک۔ چنک مطلب کم۔ لاکوٹ۔ لاکوٹ مطلب باز۔ سائیکل چچو گیر پھر؟ سائیکل دو گیر پہ۔ دو گیر۔ دو گیر۔ ہاں۔ سر، یہ بلوچی دگہ جستی ہستی؟ ہاں۔ چنک۔ ہاں۔ چیا گوشاں لاکوٹ، چیا گوشاں مچ؟ ما اشاں نزانی۔ چنک چیا گوشاں؟ چنک نزانی؟ ما نزانی۔ میں کہ چنک کشیں۔ چنکا کو چیزی بھی چنکا کو۔ لاکوٹ کو چیا گوشاں؟ ما آئے نزاناں۔ مچ ہم نزانے؟ مچو ہمیشہ۔ مچ چنک لاکوٹ یکی نہیں؟ ہاں نا۔ مہربانی۔ موٹر سائیکل چچو گیر پھر؟ چار۔ چار، ہاں۔ او۔ بلوچی در جستی کئے نا تو بلوچی ہے۔ چانک، لاکوٹ، مچ چیا گوشاں؟ چانک، لاکوٹ؟ ہاں، چانک اش کتا؟ چانک، انا۔ لاکوٹ، مچ۔ مچ ہمشی آ چیزا ضرورت مچا کنے۔ مچ چی گڑا؟ اچھا، چو مانا چی نزانے۔ مچ زانے، مچ چیا گوشاں؟ ہاں۔ نزانے؟ جست سکے سائیکل چچو گیر پہ؟ سائیکل یک گیری پہ۔ یکی پکا؟ پکا یکی۔ سر۔ ما بنان ڈریوری ہاں۔ ہاں؟ ما سائیکل بنان ڈریوری ہاں۔ تو پس ڈریوری ہے؟ آؤ۔ پکا تو جیتا؟ آؤ۔ دگہ بلوچی جست تر کئی۔ چانک چیا گوشاں، لاکوٹ چیا گوشاں، مچ چیا گوشاں؟ چانک کشیا گوشاں۔ چانک کشیا گوشاں؟ آؤ۔ لاکوٹ۔ مچ چیا گوشاں؟ مچ چیا گوشاں، لاکوٹ۔ آؤ، یہ نزانی۔ مہربانی۔ ناک منا ما، ہاں۔ نو مردم ما اگا بگوش کو چانک و لاکوٹ مچ چیا گوشاں؟ مچ؟ آؤ۔ مچ شی۔ ای اشی مچ۔ ای مچ۔ مچ۔ لاکوٹ۔ لاکوٹ ہمیں یکے۔ لاکوٹ مچ یکے نی؟ یکے نی، آؤ۔ مچ کنے لاکوٹ کنے شار۔ چانک۔ چانک شی، یہ چانک۔ یہ دوئیں دستاں اور کنے دیا، یہ اور چانک۔ کنے۔ آؤ۔ ایشی گوشاں لاکوٹ۔ لاکوٹ۔ ناکو چانک۔ گوشاں لاکوٹ۔ ایشی گوشاں چانک۔ ایشی چانک گوشاں؟ آؤ، ایشی لاکوٹ چانک۔ چیا گوشاں؟ لاکوٹ شی۔ یکی دست مچ۔ لاکوٹ، مچ۔ مچ۔ مچ لاکوٹ مانا یکی کنے۔ یہ وڑے کنے مچ بھی، یہ وڑے کنے یکی، یکی، ہاں؟ یکی۔ یکی نہیں۔ آؤ، اے مچ نا، مچ شی نا۔ مچ کنے دیشا، لاکوٹ کنے کہ شر یکی نہیں۔ آؤ، یکی نہیں۔ آؤ۔ یکی نہیں۔ ہاں؟ یکی۔ یکی نہیں۔ یہ وڑ پر کنے شر مچ۔ مچ۔ چوشی کنے۔ او مچ، یکی مچ، یکی۔ او مچ۔ آکو چشے نا۔ آؤ۔ چکی نا بدے۔ ہاں۔ چنکی نا ایشی۔ چوشکا چنکی، چنکی، چنکی نا بو۔ چنکی آؤ۔ نوشی لاکوٹی بدے۔ لاکوٹی۔ مچی بدے۔ نیمی بو، نیمی مچی نا بدے۔ ہم یکی نی۔ مچا چوشکنا۔ آؤ، چوشکنا۔ مچا دستا چوشکنا، یہ چوشکنا لاکوٹا۔ ہاں۔ بس ہمشی، میں جواب مرچ کی۔ نا، کو منت وارا۔ واجہ ما نظرآباد بازار جست کو، دو جست جست کو، یکی و موٹر سائیکل بارا جست کو، مارا جواب لتیا شر دا، لتیا ندا واجد نا۔ او۔ موٹر سائیکل چچو گیر پر نا۔ او، بازار گیرو، رات، بازار بازار ندا۔ موٹر سائیکل گیرو یکی، آ چار گیری مان بھی، پنچ گیری مان، آ دگہ چیزی نا۔ یا میں، یا پرنی یکی۔ دگہ دومی بلوچی جستی ما نوجوان ہم اچ ندان۔ چنک چی، لاکوٹ چی، مچ چی۔ ای مارا پشت کہ میں بیک گراؤنڈ ناکو مرا محمد آ، یہ مارا جواب دا۔ چنک گوشتے چیا گوشاں ناکو مرا محمد کو؟ چنک گوشتے دوئیں دستا چو پر کنے چیر جنے شے چنک گوشاں۔ لاکوٹ؟ او لاکوٹ یکیں دستا چوکا چو چیر جنے شے لاکوٹ گوشاں۔ مچ؟ او مچ چوشیا چسکا چیزا مچ۔ مچ۔ میں مچلی دوئی سوال ہمیشہ تا، ہمیں وش ما بیچارے میں چینل توجیل نظر آباد لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، شمئے لک منت واراں۔ و مرچی نوکیں وشیں موسم، اوری موسم، شمارا مراد بی۔